Gormon Berkel a Misir Sehîme. Bo xetek ji me re hat em nefs dikin 1200 metre em nefs dikin. Borî metro em dikin. Bo ji me re hatiye em nefs dikin. Şahê 24 e derkevê têrin û netêrin. بعدی که با بروی کتی کردن که سر جکن و اول چی کنن قالب چی کنن لگولم بعد بیده که بقای دبه که زفت باشه. والله تقریبا بو 25 جونه ما دست بگیریه بس هرچی که مرا پیز داره هر دیگه چی عشق از نوره هرچی باقی دیگه زور کریه اصلا یاز مرا نکرد که همیشه به چل کنه جورا ما خطا کور نفس نکنه اول مره خطا کور نفس کنه جورا ما اول مره گناه کمن دو نه احیانا ما خطا کور نفس کنه نفس نکرنا ما خطا کور نفس کنه سبب باجری ما يكون نفس سيناء ما تشيبه هم خطا سيناء كفن بعد حزه بيت خلاص بي خطا ما تقريبا دور بيس مثل ما نوتشي ونجي دور حسب مثل مجموعه. كوتا متكنة تيسكن تصليحات أم نحكت.